پھر انشاءاللہ اگر بیدار ہے تو اپنا دایا ہاتھ اٹھا کر کہیں اللہ اکبر سارے بول کے کہوں میں کلنا وا تے میری آواز تہاڈے نالوں زیادہ اے تڑپ جاؤ اللہ اکبر جس رستے چوں سنت دی خوشبو آوے جس رستے چوں جس رستے چوں سنت دی خوشبو آوے اس رستے تے چلنا چاہیدا وے جس رستے چوں سنت دی خوشبو آوے اس رستے تے چلنا چاہیدا وے تے جیڑا پاک نبی دی توہین نہ کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا وے تے جیڑا پاک نبی دی توہین نہ کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا وے اور دنیا دنیا سڑ دیے تے سڑ جاوے کلے اللہ تو منگنا چاہیدا وے اور پھر میں کیوں آنا میرا ویر گوجرے دے رہن والے میں اپنے اللہ کولو معافی منگ لگا جیڑا کہندا اے ساڈا رب سانو معاف کر دے سبحان اللہ نال سارا خاج گونجنا چاہیدا کہ روزے وی میں رکھا گا نماز وی میں پڑھا گا روزے وی میں رکھا گا نماز وی میں پڑھا گا پاک قرآن دی تلاوت تبھی میں کرا گا پاک قرآن دی تلاوت بھی میں کرا گا اسی کرنے اللہ اسی کرنے اج تیرے نال سچا وعدہ تو ربا سانو معاف کر دے جیڑا کہندا اے ساڈا رب سانو معاف کر دے دوبارہ جملہ پیش کراں گا تڑپ جانا کہ روزے وی میں رکھاں گا نماز وی میں پڑھاں گا پاک قرآن دی تلاوت وی میں کراں گا اسی کرنے اللہ اسی کرنے اج تیرے نال سچا وعدہ تو ربا سانو معاف کر دے تو ربا مینوں معاف کر دے تو ربا سانو معاف کر دے شیطان دیاں گلاں اللہ کدے وی نہیں مننا گا شیطان دیاں گلاں اللہ کدے وی نہیں مننا گا تیریا بس تیریا ہی گلاں اللہ سدا میں مننا گا تیریا ہی گلاں اللہ سدا میں مننا گا نالے مننا گا میں مولا نالے مننا گا میں تیرے نبی دا اشارہ تو ربا مینو معاف کر دے تو ربا سانو معاف کر دے روزے وی میں رکھاں گا نماز وی میں پڑھاں گا پاک قرآن دی تلاوت وی میں کراں گا اسی کرنے اج تیرے نال سچا وعدہ تو ربا مینو معاف کر دے تو ربا سانو معاف کر دے بڑا قیمتی جملہ مکے وی میں جاواں گا مدینے وی میں جاواں گا مکے وی میں جاواں گا مدینے وی میں جاواں گا صفا مروا دی نالے سعی وی میں کراں گا صفا مروا دی نالے سعی وی میں کراں گا نالے چوماں گا میں اللہ نالے چوماں گا میں حجرِ اسود سارا تو ربا سانو معاف کر دے تو اللہ مینوں معاف کر دے روزے وی میں رکھاں گا نماز وی میں پڑھاں گا
ਪੜਾ ਦਾ ਪਾਕ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਵੀ ਮੈਂ ਕਰਾਂਗਾ ਅਸੀਂ ਕਰਨੇ ਆ ਅੱਜ ਤੇਰੇ ਨਾਲ ਸੱਚਾ ਵਾਦਾ ਤੂੰ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਤੂੰ ਰੱਬਾ ਸਾਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਤੂੰ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਅਲ-ਅਜ਼ੀਜ਼ ਨਾਤ ਰਸੂਲ ਮਕਬੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਦੋ ਅਸ਼ਾਰ ਪੇਸ਼ ਕਰੂੰਗਾ ਤੋ ਮੁਝੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਅਬ ਆਪਕੀ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਸੇ ਪਤਾ ਚਲੇਗਾ ਕਿ ਕਿਸ ਕੋ ਕਾਲੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਕੀ ਨਾਤ ਕੇ ਸਾਥ ਪੱਕਾ ਔਰ ਸੱਚਾ ਪਿਆਰ ਹੈ ਬੜੀ ਤਵੱਜੋ ਕੇ ਸਾਥ ਕਿ ਮੇਰੇ ਆਕਾ ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਦੇ ਆਕਾ ਮੇਰੇ ਆਕਾ ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਦੇ ਆਕਾ ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਨਾਲੋਂ ਪਿਆਰੇ ਜਾਲ ਜੀ ਦੇ ਸ਼ਾਨ ਸਾਰੇ ਕਰ ਦੇ ਔਰ ਮੈਂ ਆਪਣੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਨ ਲੱਗਾ ਅੱਲਾ ਜਿਨੇ ਮੱਕਾ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਾਰ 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 ਤੇ ਅੱਲਾ ਜਿਨਾਂ ਮੇਰੇ ਸਮੇਤ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਉੱਚੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਵੇ ਇਸੇ ਸਾਲ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਮੱਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਬੜੀ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਕਿ ਅੱਲਾ ਕਦੀ ਸਾਨੂੰ ਅੱਲਾ ਕਦੀ ਸਾਨੂੰ ਮੱਕਾ ਵੀ ਵਖਾਏਗਾ ਅੱਲਾ ਕਦੀ ਸਾਨੂੰ ਅੱਲਾ ਕਦੀ ਸਾਨੂੰ ਜੀ ਅੱਲਾ ਕਦੀ ਮੈਨੂੰ ਵੀ ਮਦੀਨਾ ਵੀ ਫਰਾਏਗਾ ਦਿਲ ਵਾਲੀ ਆਸ ਨਾਲ ਲੇਖ ਜਗਾਏਗਾ ਦਿਲ ਵਾਲੀ ਆਸ ਨਾਲ ਲੇਖ ਜਗਾਏਗਾ ਔਰ ਇਹੋਈ ਦੁਆਵਾਂ ਇਹੋਈ ਦੁਆਵਾਂ ਅਸੀਂ ਹਰ ਵੇਲੇ ਮੰਗਦੇ ਅੰਬੀਆ ਬਿਆਨ ਜੀ ਦੀ ਸ਼ਾਨ ਸਾਰੇ ਕਰਦੇ ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਦੇ ਆਕਾ ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਨਾਲੋਂ ਪਿਆਰੇ ਸਾਨੂੰ ਲੱਗਦੇ ਅੰਬੀਆ ਬਿਆਨ ਜੀ ਦੀ ਸ਼ਾਨ ਸਾਰੇ ਕਰਦੇ ਹਾਂ ਮੇਰੇ ਆਕਾ।